Ассалому алайкум бинандагони азизу арҷуманд, инак барномаи панорамаи ҳафта аст. Бо шумо ҳастам ман Солеҳ Нуралӣ. Мақомот аз оғози сохтмони марказҳои хизматрасонӣ ба муҳоҷирон дар шаҳрҳои Хуҷанд, Бохтар ва ноҳияи Восеъ хабар доданд. онҳо мегӯянд марказҳои мазкур барои коҳиш додани муҳоҷирати меҳнатӣ ва дарёфти ҷойи кори муносиб ба ҷавонон кӯмаки мусоид хоҳад кард. Дар ин бора Спутник Тоҷикистон хабар медиҳад. дар вилояти Суғд нуқтаҳои фурӯши ангишт кушода шуда, ҳаҷми истихроҷи ангишт дар вилоят аз аввали соли 2022 зиёда аз 939,7 тонна расидааст, хабар медиҳад хадамоти матбуоти маъмурияти вилоят. ин миқдор дар вилояти Суғд нисбат ба ҳамин давраи соли 2021 45,3 тонна зиёд мебошад. дар ин бора Амидховар хабар додааст. تعداد فوتبالبازان توجیک در باشگاه‌های خارجی و بیش از 20 نفر رسیده است. باشگاه‌های اروپایی و آسیایی از جمله طلبکاران فوتبالبازان توجیکند. نرزول لطیپوف شارح شناخته، رئیس اساسیاسیون ژورنالیستان رشته ورزشی در تاجیکستان با اعلام این شماره فوتبالبازان توجیک در خارج از کشور گفت بازیگران توجیک از طرف باشگاه‌های اروپایی و آسیایی تا رفت بیشتر میشوند، یعنی طلبات با اونها تا رفت روز از روز بیشتر شده ایستاده است. در این باره سپوتنیک تاجیکستان خبر نشر کرده است. امامعلی رحمان پرزیدنت جمهوری تاجیکستان در برابر راهبران دیگر کشورهای سابق شوروی و پیوندان و نزدیکان میخائیل گورباچوف اظهار تسلی کرده مرگ او را باعث اندوه عنوان کرده است. در این باره از پلوس خبر داده است. تا این دم با شما بودم من صالح نورعلی با برنامه پانورامای هفته. تا برنامه ها آینده خوشحال و خوشبخت و سربلند باشید. خیر.